اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میرا چیز ناظرین جڑا ہڈوان میرا چیز جڑا پہنچ چکا الحسن اسٹیڈیم ملا گراؤنڈ وچ ایتھے میچ تے کہنا پیا اس کیونکہ بھرپور اسٹیڈیم مطلب کہ اتنا کھچا کھچ بھرا ہوا بالکل ہر پاسے بندہ ہی بندہ سرے سر دسنا پیا تے گیم بھی بڑی تلاکدار گیم لگی پئی ہے تے تساں ہن دکھانے تے تسی محسوس ہوسے انشاءاللہ پرلی سائیڈ تے فیصل کھیلنا پیا اولی سائیڈ تے جونے جونے دی ٹیم تے دو گیم ہویاں نہیں تین بڑی گیم اجے تک چلدی پہلی فیصل پٹی جتنا جی دوسری امید کا مقابلہ ہے بڑی ٹف گیم ہوئی ہے تو ہوں جا ہائے لوے رہا ہے ہاتھ مار کے ہائے چس آ گئی چس آؤ جی پٹی ਉਹਦੇ ਆ ਚੀਨੀ ਦਾ ਪਲੇਅਰ ਖੜ ਗਿਆ ਹੈ ਇਹ ਤੋਂ ਮੈਂ ਆਸ ਖਾਲੇ ਤੱਕ ਤੋ ਹਾਰੇ ਹਾਰੇ ਸੀ ਖਾਲੇ ਤੱਕ ਨਹੀਂ ਨਹੀਂ ਬਿਲਾਲ ਦੇਵੀ ਆ ਹੈ